في الباسكت خوت خوكين يقدروا يلعبوا الدراري بوحدهم وبنات بوحدهم كيف ما يقدروا يلعبوه ميكست دراري وبنات في نفس ليكيب. يحيى الطنجي 22 عام بريزيدون دو اسا ماروك اون اورغانيزاسيون كي شيرش لو ديفلوبمون سوسيال ا ترافير لو سبور سين فمي ليفيكتيف سون ديفي 40% دراري. Alors, je suis un joueur de basket. J'étais avec l'équipe nationale U12, U16 et U18, basket 5-5. Puis avec l'équipe de Tabasport. Je suis en train de faire les Jeux Olympiques de Tokyo. Le Maghreb, malheureusement, a joué un petit peu. Mais grâce à des efforts de Chinois, les gens qui ont joué des formations, les BH ont joué le Maghreb dans le marquez de 120 et le marquez de 170. حتى حنا في المغرب كيخصنا نزيدو بالكلاسمون ديالنا لقدام ونعرفوا بهاد الرياضه اللي من بعد ان شاء الله غادي تكون حتى هي رياضه اللي مزيانه. الباسكت 5 5 كتلعب 5 5 والباسكت 3 3 كتلعب 3 3 عندنا غير ان سول باني كتلعب غير في النص ديال التيران. الباسكت 3 3 عندنا ان بالون سبيسيفيك نورمالمون اللي لا طاي ديالو ديال 6 ولو بوا ديال 7 باش نديرو الخاطر للدراري والبنات باسكو الباسكت 3 3 هو لو بروميي لا بروميير ديسيبلين لي ميكست. Ainsi que fait deux couleurs, les صفر et الزرق. صفر pour faire référence au الشمس ou le الزرق للسماء pour faire référence en gros le plein air parce que le basket 3-3 qui est à l'extérieur. Alors كيف ما كنعرفوا بانه le basket 3-3 ماشي ما كاينش في المغرب كاين ماشي la vraie discipline كنلعبوه mais c'est du street كنلعبوه avec le règlement du 5-5 ou avec du règlement اللي ما عندوش علاقه كاع le vrai règlement. Alors حنا كنا كنمشيو للاحياء كنشرحوا لهم لو ريغلومون لو فري ريغلومون مشيو ليه ولعبوا فيه كنورغانيزيو لهم لي تورنوا وهكا كيبانوا لنا شي دراري اللي ما بقاوش كيلعبوا 5 5 ولا لقاو مشاكل في 5 5 ويل سون بيرفورمون في لو باسكيت 3 3 وهكا الحمد لله اون كري اون ليست اللي ديجا دابا عندنا باش ان شاء الله من بعد علاش لا يديروا دي بروجي لهاد الناس هادو. C'est le premier camp international en Afrique. غادي يكون فيه لو ميور جوور ان فرانس لو بروميير جوور FIBA en France. Va être coaché par Diana Gandega, qui est avec l'équipe nationale du Mali ou les bases le championnat du France. Inch'Allah, radi qu'on a maintenant presque 25 ou 26 personnes les radi chercher entre filles et garçons. Inch'Allah, comme ils ont un objectif, c'est qu'ils savent donc ils font le basket 3-3 acteur et développer les techniques d'ailleurs ou ils aident le classement individuel d'ailleurs sur la plateforme. Bah, je t'avoue, mais c'est moi, parce que le Maghreb visite le classement en nous allons marcher vers 70, Inch'Allah, pour les Jeux Olympiques. نقدروا نلعبوا لو باسكيت 3 3 نلعبوا لو باسكيت 5 5 في نفس الوقت مي نشوفوا في لو باسكيت 3 3 حيت حتى هو اون ديسيبلين اللي جايه ان شاء الله اللي بزاف البلدان ديفلوباو فيها وحتى حنا ان شاء الله خاصنا نزيدوا بها القدام. لو باسكيت 3 3 فيه بزاف ديال لي فالور تيل كو لا بريز دو ديسيزيون لا بريز دينيسياتيف لا رابيديتي دونك نحاولوا نعطيو لولادنا هاد لي فالور بدا في المغرب يستافدوا منهم وهكا غادي نكونوا زدنا في لو باسكيت 3 3 زدنا براسنا ترافير دي فالور وديفلوبينا لا تكنيك ديالنا.